صباح الخير يا وجوه الخير، ان شاء الله تكونوا بألف خير وبديتوا على الفيزيون خاطر مبقاش بعد لي فاكونس لي زيكزامان ainsi de suite. Bon, le cours تاع TVA اسمها ولهني ليه طفل ان ابوني عندنا في لاشين. قال لي بلي نحتاجو لا TVA وشنو هي لا ديكلاراسيون جي 50. انا في بالي لا TVA في لو دوزيام سيمستر سما كانت باغمي لي كور تاع دوزيام سيمستر مي vécu vécu il y a ناس اللي قراو لا TVA في البروميير سيمستر. درت لكم هاد لا فيديو على لا TVA لو موديول في comptabilité générale. La TVA constitue la principale ressource finale de l'État puisqu'elle représente près de la moitié de ses recettes. Donc la TVA هي وين تروح للدولة. الدولة الحق تاع الدولة في هذو لي برودوي اللي تلقى في السوق و ainsi de suite تدي منهم كل شهر كي تكون عندك يفورني لك لو فورنيسور ان بيان تدي من عندك لا TVA. قال لك لا TVA هي سوبورتي بار لو كونسوماتور فينال اللي هو حنا. مثلا تشري بطاطا طماطم بالربح تاعها تسوى مثلا 5500. محنا شحال نشريوها ب6000. دونك 500 هذيك هي لا TVA على هذيك لاباط تاع الطماطم اللي تديها الدولة تدي لك 500 اللي تديها من عندنا حنا. Les entreprises jouent le rôle de collecteur d'impôts pour le compte du trésor public. Donc, les entreprises هما اللي يروحوا يخلصوا لا تيفيا في بلاصه لو كونت. ماشي انا يروح نهز 500 هذيك اشاك فوا نشري حاجه فيها لا تيفيا نهزها نروح نمدها حنا انا التريزور بوبليك. نو، les entreprises jouent le rôle du collecteur. دونك سما هما اللي يلعبوا الدور تاع مجمعي القيمه الضريبة على القيمة المضافة اللي هي لا TVA. كاين 3 طو. لو طو ريدوي 9% pour quelques produits في الاخر. parmi ces produits كاين quelques produits pharmaceutiques لي ميديكامون مثلا كاين فيهم اللي يطبق عليهم 9%. وكاين مثلا كيما لي برودوي كوسميتيك وهما ميديكال ينطبق عليهم 19%. وكاين اللي ما ينطبقش عليهم مثلا كيما لي زيكسبورطاسيون راهم اكزونيري دو لا تيفي. دونك ما يروحوش ما يخلصوش لا تيفي. وكاينين دوطخ اكتيفيتي اللي يحب يعرف هاد لي زاكتيفيتي يدخل لو كود فيسكال ويزيد يتوسع فيهم ويقرا عليهم شكون هما اللي خاضعين واللي ماهمش خاضعين للضريبه على القيمه المضافه. بون، لا TVA ابيي اللي حتخلصها من بعد لونتربريز للدولة كيفاش تتحسب بلا TVA انكيسي دي كليون. سما لا TVA نجيبوها من عند لي كليون نقصو منها لا TVA بيي او فورنيسور. لاخاطش لونتربريز مثلا كوميرسيال تشري لا مارشانديز. كي تشري لا مارشانديز راهي ان كليون دونك تخلص لا TVA. وكي تبيع دونك راهي فورنيسور دونك راهي تنكيسي la TVA من عند les clients. Donc la TVA encaissée des clients نقصوا منها la TVA payée aux fournisseurs est égale à quoi? C'est la TVA sur les ventes اللي يجيبوها من عند les clients يقولوها la TVA sur les ventes واللي يديها الفورنيسور يقولها la TVA sur l'achat. ولو نوت الاسم تاعهم لو فري اللي اسمها لي في لي تيرم كونطابل هما TVA collectée moins la TVA déductible. TVA collectée moins la TVA déductible. Donc cette TVA راهم collectée à l'entreprise من les clients. Déductible يعني داها من عندها le fournisseur. في la comptabilisation de la TVA, on a 3 comptes. On a le compte 445.6 pour la TVA déductible اللي هي تلقاها في الأسنية تلقاها مكتوب état taxe sur le chiffre d'affaires déductible. أنا pour moi نديروها directement TVA déductible. خاطرش علاش راهي taxe sur la valeur ajoutée directement ديرها TVA déductible. عندنا لا TVA على واه داروها في لو كونت 6 لاخاطش راهي كوم اون شارج. داروها 6 هنا باسكو الي كونسيديري كوم اون شارج لاخاطش يديها لنا بصح هي ماشي شارج. ايدونتيفيوها برك بلو 6 باللي فوالا بلي هذه هي déductible. سما 6 سي déductible. 445.7 TVA collectée et ta taxe sur le chiffre d'affaires collecté. Donc, TVA collectée. Le compte c'est 445.7. 7 c'est examen un produit, mais il est produit. Identifié ou barque.
بالسات باش نعرفوها بلي راهي لا TVA collectée. وعندنا le troisième compte c'est la 445.5 اللي هو la TVA à payer يعني la TVA اللي حنخلصوها من بعد. La TVA se liquide périodiquement. Les entreprises doivent établir chaque mois la déclaration de la TVA sur la G50. C'est chaque mois كاينين des entreprises يخلصوها كل semestre كل trimestre mais généralement في la G50 راهي chaque mois تكون في la déclaration G50. هاد la déclaration G50 ما فيهاش غير la TVA فيها d'autres taxes مازال ما تقراوهمش نتوما mais ان شاء الله اذا كنتوا تحبوا تنسيستيو عليها ندير لكم اون فيديو نفهمكم بيان واش يجي في لا G50 وكيفاش تكون لا G50 وها هي كي لا فورم تاع لا G50. اوكي واش هي لو رول تاعها لا G50 sert à quoi? Sert aux contribuables à déclarer les revenus imposables et s'acquitter des impôts. يعني ديكلاري المدخولات تاعو كامل فيها وثاني imposable اللي اسمها اللي خاضعه للضريبه وي il s'acquitte de ses impôts يعني يوفي les impôts تاعو يعني يخلص les impôts تاعو et aussi s'acquitter des taxes dont il redevable par la loi يعني يخلص les taxes يوفيهم الضريبه اللي راهو محتم عليه يخلصها par la loi. اوكي كيما لا TVA هذه لا G50 لو رول تاعها برينسيبال شنو هو اللي قلت لكم اللي يحب باذن الله شنو نديرها لكم بوخفيف نحط لكم اون فوتو باش تعرفوا بالك نحط لكم في لو جروب ان شاء الله باذن الله نحط لكم في لو جروب الشكل تاع لا G50 وثاني نخلي لكم لا فيرسيون PDF تاعها في الديسكريبشن بوكس باش الناس تعرف واش هي لا G50 باش ما يخلعوش كي نهار يشوفوها او فوالا سي سا هذه هي لا G50. وان شاء الله ندير لكم لا فيديو اذا حب ربي اذا انسيستيتو على لا فيديو ندير لكم فيها لي ديتاي وين تتحط شيفر دافير وين تكون لا TVA collectée وين تكون لا TVA déductible ainsi de suite. À la fin du mois, une entreprise peut se trouver dans l'un des deux cas. Il y a deux cas. Des fois, l'entreprise a une TVA à payer, يعني تخلص TVA qui تكون وقتاش la TVA collectée أكثر من la TVA déductible. Ou l'entreprise se bénéficie d'un crédit de TVA ou bien un précompte, c'est la TVA collectée راهي يقل من la TVA déductible. راهي يقل من la TVA déductible. هنايا ما تخلصش حتى لو موا الجاي اذا كانت كاينه لا TVA كوليكتي اكثر من لا TVA ديديكتيبل هنا اللي حتخلص لا TVA تاعها. اوكي وتنحي منه تاع العام هذا ولا تاع لو موا هذا انسي دو سويت. سي ان ديتاي مازال ما تدخلوش فيه هو كيما نقول حنا علاش نتوما تحبسوا اكثر على لو جورنال كيفاه كومون تريتي لا TVA في لا كونطابيليزاسيون هذا ما كان. دونك لو ديتاي هذا مازال شويه لو نيفو تاعكم ماشي تاعو مي حيكونوا دي فيديو ان شاء الله سورتو الناس اللي حتكون في لو موند بروفيسيونيل حتحوس تفهم هذيك كومون كالكولي سا ومنين تجي هذه وهذه انسي دو سويت. نروحوا ليكزامبل ديريكتومون. ليكزامبل باش يكون le 5 janvier 2018 achat de marchandises 10 000 dinars hors taxe تسمى le montant hors taxe à crédit. هنا عندنا achat donc il existe une TVA quoi TVA déductible selon la facture. Voilà c'est les billets TVA 19%, donc il y a une TVA à calculer. Le 7 janvier, vente de marchandises 20 000 dinars. Vente, donc il y a une collecte de TVA. Le montant est hors taxe. Alors des fois, ils disent comme en TTC, mais لازم décortiquer يعني تفصلوه تخرجوا hors taxe وحده ou la taxe وحدها le montant de la taxe وحده تعرفوا على واش. Selon la facture, voilà, TVA 19%. Dès que le 10 janvier, l'entreprise paye le montant de la facture, la moitié par chèque bancaire et le reste en espèces. Le client paye, le 15 janvier, le client paye la facture numéro, voilà, par chèque bancaire. Et le 15 février 2018, le paiement de la TVA tout en établissant la déclaration G50. Bon, الخلاص تاع لا TVA يكون في لو موا سويفون. مثلا لا TVA تاع جونفي تتخلص وقتاش في لو كوا في لو فيفري في
le mois de février من عندك le droit من le 1 حتى le 20 تخلص هذه la période تاعها من le 1 février حتى le 20 février dépassé يعطيوك la pénalité. المهم هذه هي la facture FA03. le montant hors taxe هو 10 000 يا La TVA, c'est le 10 000, les 10 000 fois 19%. 10 000 fois 19%, attends, 1900. Net à payer, net à payer ou bien le TTC. Le TTC, c'est le montant en toute taxe. Et attends, 11 900. 11 900 dinars. La deuxième facture, le montant hors taxe, c'est 20 000 dinars. La TVA, c'est 20 000 fois 19%, égale à 3 800. Net à payer ou bien le TTC, atteint 23 800. 23 800. Les deux exemples, comme le montant hors taxe. Quand parmi des profs, il y a un TTC, زعما باش يخلطك. كاينه une remarque مع الاخر نعطيها لكم. Voilà le journal. Le journal, normalement, عرفتوا كيفاش يجي le journal, les opérations كيفاش يفوتوا. كي يكون عندك achat de marchandises, حيكون عندك deux comptes. Achat de marchandises et fournisseur de stock et services. Mais, دركا عندنا la TVA. C'est une TVA déductible. خاطرش achat. Donc, la TVA déductible وين تكون تحت le compte achat de marchandises TVA déductible. Voilà les comptes. واش نحطو هنا achat de marchandises. La marchandise نشريوها hors taxe. ها هي كي تدخل لنا hors taxe 10 000. تحتها باش تكون لا TVA 1900. Le fournisseur شحال نخلصوه حنا نخلصوه en toute taxe. Le fournisseur نجيبو من عنده en toute taxe. فهمت كي نشريو من عنده نشريو en toute taxe. Donc نحطو لو TTC هنا 11 900. OK. Les billets c'est la facture numéro FA03. Le 7 janvier 2018 واش صرنا une vente بينا une marchandise من le client. عندنا كنا معرفين بدو كونت le client et quoi le 700 اللي هو vente de marchandises. Mais دركا عندنا la TVA. Donc client 411 700 تكون تحتها le compte 445 7 اللي هو la TVA collectée. في le compte client واش نحطو le montant en toute taxe. Le montant en toute taxe يعني le net à payer اللي هو 23 800. 23 800 هذول اللي حيخلصهم لنا لو كليون خاطرش لا شارج تاع لا تيفيا راهي عليه هو. دونك عليها نديرولو اون توت تاكس 23 800 خاطرش نبيعولو اون توت تاكس. فونت دو مارشانديز باش تخرج من هنا تخرج 20 مي منساوش لا تيفيا كوليكتي تاعنا اللي هي 3800. 3800 كي تصومي هذو لي دو تخرج لك 23800 اللي حيخلصها لو كليون. في لو 10 جانفي 2018 خلصنا لونتربريز خلصت لو فورنيسور تاعها. دونك الديبي تاع لو فورنيسور بشحال لو كون ب 11900 جينا من عنده 11900 خاطرش هي داخله فيها لا تيفيا 11900 غنخلصوه 11900. قالك لا موتي تروح لا بنك et la moitié de la caisse. Donc, 512 5950 et le compte caisse 530 ou bien 53 et يخرج منه le 5950. Voilà. نحطو لي بيلي تاعنا chaque numéro كذا et pièce numéro كذا. Le 15 janvier, le client خلصنا. Le client شحال يخلصنا؟ حيخلصني le montant en TTC. Donc حيخلصني 23800. حيخلصني 23800. تجي من le compte client وين تروح لي le compte 512 23800. Voilà. Chaque numéro كذا. قالك le 15 janvier 2018, le paiement de la TVA tout en établissant la G50. Donc واش راح نديرو؟ لازم نديرو la déclaration G50. Comment ça se passe? كيفاش نفوتو les écritures comptables تاع la déclaration G50؟ سهله مهله. شتولو اللي كان في الديبي TVA collectée وين كانت في الكريدي ترجع في الديبي. TVA collectée كانت في الديبي وين ترجع في الكريدي. Donc 445 7 TVA collectée شوفوا واش حيصرى لها هنا. تتصولدا نحطوها 3800 وهي عندنا هنايا 3800. فوالا لو مونطون سي 3800.
وعندنا لا تيفيا ديدكتيبل كي هي درنا لاشا وين كانت في لو ديبي، وين راح ترجع في الكريدي باش تتصولدا، ترجع في الكريدي. دونك تيفيا ديدكتيبل سي 1900 ها هي كي 1900 وين كانت في الديبي وين رجعت في الكريدي باش تتصولدا 1900. عندنا لا تيفيا كوليكتي راهي اكثر من لا تيفيا ديدكتيبل، حنا لا تيفيا كوليكتي لازم تتصولدا. دونك لا تيفيا ابيي كي نديرو لا ديفيرونس يعني 3800 موان شحال 1900 يعطينا 1900. دونك لا تيفيا ابيي اللي حتكون هي في لو ديبي، تكون في الديبي 445.5 ب 1900. لا ديفيرونس entre la TVA collectée et la TVA déductible. واش نكتبو في الليبيلي ديكلاراسيون جي 50 موا د جانفي، تاع لو موا د جانفي تتخلص في فيفري، وتاع فيفري تتخلص في مارس، وتاع مارس تتخلص في واش في افريل، انسي دو سويت. كي نجيو للخلاص سي ان مونطون سامبل ها 1900. دونك راح تكون خلاص تاعها ان اسبيس لا كاس. كي تخلص هنايا واش كان كريدي لو كونت تاعك تيفيا ابيي كريدي، وين يرجع ديبي تيفيا ابيي مع واش مع كاس 1900. فوالا لي زيكريتور كونطابل تاع لا تيفيا كوليكتي، تيفيا ديدكتيبل اي لا تيفيا ابيي راهي تكون كوم سا. نديرو لا سوم تاع لو جورنال تاعنا زعما باش نقفلو لو جورنال تاعنا، لازم التوتال تاع الجهه هذه دي بي يساوي توتال كريدي. نروحو لي غران ليفر تاعنا. فوالا لي غران ليفر ماشي حندخل لكم بزاف فيهم في الديتاي، كاين غير 3 كونت لي زايدين اللي هما لا تيفيا ديدكتيبل واللي هما لا تيفيا كوليكتي واللي هي لا تيفيا ابيي. بون نروحو لا تيفيا كوليكتي و ديدكتيبل. لا تيفيا ديدكتيبل فلاشا وين كانت في الديبي. فوالا لو مونطون في الديبي لو 5 جانفي. كي جينا درنا لا ديكلاراسيون جي 50 وين رجعت في الكريدي. علاش راح تتصون راح نخلصو راح نديرو لا ديفيرونس تاعها اوكي مع لا تيفيا كوليكتي. لا تيفيا كوليكتي في لو 7 جانفي كي كان عندنا اون فونت كانت في لو كريدي في لو ديبي في لو كريدي ديزولي في لو كريدي. كي نجيو نخلصوها وين تكون اسمها في لا ديكلاراسيون جي 50 ترجع في واش في الديبي. في لا ديكلاراسيون جي 50 ترجع في الديبي في لا كونطابيليزاسيون. جاتنا لا تيفيا ابيي. تيفيا ابيي ديزولي هنايا ديرو لو ميم جور ماشي سولد كريديتور سي لو ميم جور عندنا سي سولدي اوكي لو ميم جور سي اون فوت هنا لو ميم جور خاطرش هنا خلصناها دونك راهي تجيك لو 15 دو حتى هنايا تجيك 1900 1900 اوكي تجيك 1900 كونت سولدي. لو كان ما خلصناهاش راهي تبقى لنا سولد كريديتور ديزولي هنايا سي مخلصه سي بون ترجعها 15 جونفي فيفريي 2.1900 كوريجيوها 1900. فوالا لا تيفيا كي درنا لا ديكلاراسيون تاع جي 50 لا تيفيا ابيي كانت في لو كريدي. اون فوا خلصناها راكم تشوفوا في الجورنال رانا خلصناها. اون فوا حنخلصوها وين رجعت في لو كريدي بور كو لو كونت سوا سولدي لازم يتصولدا لو كونت. remarque لا remarque واش تقولك لو مونطون اور تاكس باش زعما ديروا لي كالكول تاعكم ديريكتومون كي يعطيك لو مونطون اور تاكس تحب تعرف لو مونطون اور تاكس تاعك خاطرش دي فوا شفتو في لوبيراسيون كونطابل يعطيكم لو مونطون اون تي تي سي. مي حنا نحتاجو حتى الاور تاكس باش ندخلو مثلا في لا مارشانديز ولا ندخلو في فهمتوا القصد تاعي يعني اوليو يكون اشا دو مارشانديز مثلا 10000 دينار اون تي تي سي achat de marchandises en TTC. وحنا لابالنا في لو كونط achat تدخل لنا hors taxe. دونك لو مونطون هذاك en TTC نديفيزيوه sur 1,19 يعطينا لو مونطون hors taxe. ولو TTC وشي هو سلاش وشي هو لو TTC هو لو hors taxe plus le hors taxe fois le 19%. Donc le TTC est égal au hors taxe plus 1 plus 19% اللي هي hors taxe fois 1,19%. اوكي سما باش مثلا يعطيك الاور تاكس ولا بنا في لو تي في ويقولك حسب لي تي تي سي. لو تي تي سي سي كوا سي لو اور تاكس فوا 1,19%. وكي يعطيك لو تي تي سي واللي لازم تلقى له اور تاكس سما ديكورتيكي الاخر تاعك تحسب بهذا لا غولاسيون. فوالا لا تي في ان شاء الله تكونوا فهمتوها يا ربي.
Juste le cours خفيف ظريف واللي ما فهمش s'il vous plaît laissez-moi un commentaire ولا contactez-moi à la page Facebook. المهم ديروا حاجة. اوكي. ان شاء الله تكونوا فهمتوا. فوالا لو فيشي بي دي اف راني نخليه لكم باذن الله في الديسكريبشن بوكس. علاش؟ باش كي تهز تليفونك تسمع لا فيديو بوي تهز التليفون وتبقى تقرا تعود تتفكر. ما اذا ما فهمتش ما كي تقرا من لو فيشي تقول فوالا وي الا غيزون نو ان نا با غيزون. يعني هنايا تقدر تفهم بيان. فوالا دركا كملنا مع لو كور. اللي ما فهمش خاوتي يخلي لي ان كومونتير انسي دو سويت. واللي يحب ان بلوس دو ديتاي معليش قول لي بلي نحب بلوس دو ديتاي في ليليمون كذا. ليليمون كذا ما فهمتوش معليش تعطيني ديتاي عليه نعطيكم لي ديتاي. اوكي باسكو جو سوي راني في لو دومين دونك سمعني في لو دومين دو ترافاي. يعني نقدر حاجه اللي ما فهمتوهاش لا كونطابيلتي نقدر نعطيكم عليها لي زانفورماسيون. ميرسي.